السلام عليكم يا جماعة. تحبوا نرجعوا هنا نرجعوا الباج 2 هذه قلنا on va appliquer le pont diviseur de tension à circuit هذايا. هذه la tension U1. Bon هنا قلنا عندنا la licence R2 divisé par R1 divisé par R2 plus RPH fois la tension 5 volts هذه بطبيعة الحال. دونك هنا عندنا la résistance R2 sur R2 plus RPH. Bon, هنا هيك l'application du pont diviseur de tension. قلنا ما نطبقوه كان كيبداو عندنا دو ريزيستونس اون سيري. هذه لا تونسيون. علاش اسمه بون ديفيزور دو تونسيون؟ خاطر عندي لا تونسيون هذه U1 هي التونسيون الصغيره وهذه 5 فولت هي التونسيون الكبيره. بطبيعه الحال U1 باش تكون دونك سي ان رابور entre les deux résistances et la tension 5 volts. Donc هيك donc la tension U1. نتعداو دونك الباج اللي من بعدها. Donner les valeurs de la tension 1 pour les différents rythmes cardiaques suivants. Pour les différents rythmes cardiaques suivants. Donc, هنا ما نساوش اللي عندنا la tension U1 هاك خديناها قبيله شويه باش نعاودوها هنا. U1 elle est égale à R2 divisé par R2 plus RPH fois 5 هيك 5 فولت. باهي دونك نعملوا un petit calcul هاكا عندنا دونك la valeur de la résistance R2 هاكا في الدوني هنا في الدوني هذايا عندنا R2 بطبيعة الحال est égal à هاي دونك هنا la valeur de résistance R2 égale à 1 kilo ohm. R2 qui est égal à 1 kilo ohm. باهي donc passons au calcul. Donc هنا كيش نعملوا الكالكول نتاعنا نلقاو U1 هي 5 R2 sur R2 plus RPH. هنا les valeurs de RPH qui dépendent هذو les valeurs de RPH qui dépendent du battement par minute. إذا كان 40 دقة في الدقيقة عندنا 10 كيلو أوم، 80 دقة 16 25 دونك كيلو أوم et ainsi de suite. كي نعملوا الكالكول هذايا هاكا عندنا هنا R2 قلنا 1 كيلو أوم donc 10 puissance 3 fois 5 sur 10 puissance 3 plus la valeur de RPH. هنا باش نلقاو في كل فالور تو هنا في الفالور هذايا خاطر عندنا كوسيون هنا بطبيعة الحال هنا السين باش تقلب هاك شفتوا الانفيريور هنا والسوبيريور باش تقلبوا باش تعطينا U1 هنا السين نتاعنا باش تقلب الفالور الأولى هذه 0.28 الفالور الثانية نلقاو هنا كي نعمل كالكول نلقاوها 0.45 فولت. باهي نتعداو الفالور الثانية هنا كيف هنا هاك عندنا ما بين 16.25 كيلو أوم و 28.4 كيلو أوم. عندنا لي باتمون بار مينوت اللي هما بين 80 و 160. نعمل الكالكول نتاعنا بيان سور بالفورمول هذايا بالفورمول اللي لقيناها قبيله. هاكا عندنا لي فالور تاع ار بي اش في كل كا نقسم هنا نلقى هنا نعمل الكالكول نلقاو عندنا 0.17 فولت. باهي اخر فالور دونك انا باش تكون محصوره بين 0.17 ونعمل كالكول في الفالور الاخرى نتاع ار بي اش نلقاوها 0.12 فولت. اوكي معناتها هنا لي فالور دو ار بي اش هذم ناخذوهم من هنا هاكا هنا هي 10 كيلو اوم 16.25 بطبيعة الحال هذه كان تكون ار بي اش محصوره بين 10 كيلو 16.25 هذه باش تكون محصوره بين 0.28 و 0.45 معناتها ستريكتومون سوبيريور 0.28 و انفيريور ايكال 0.45 هذه الفالور نتاع 10 كيلو تاع 10 كيلو اوم. 0.17 هذه كيف زاد الفالور نتاعها هي نتاع 28.4 انسي سويت. باهي قلنا احنا دابري لو شيما ستركتوريل احنا باش نعملوا هالي فالور هذا ماك تشوف فيهم سون دي بتيت فالور. بون اللي عنده كيسيون يسال الاولاد في كل وقت. اوكي باهي دونك هذا التابلو منين باش تكون محصوره لا تونسيون U1 هاكا نورمالمون لا فالور مينيمال 0.12 فولت ولا فالور ماكسيمال هي 0.45 فولت. قلنا هالي فالور هذم تونسيون هذه لا تونسيون U1 doit être amplifiée donc pour l'exploiter في d'autres circuits. Bon, on a le circuit d'amplification. Le schéma structuré d'amplificateur est présenté par le montage suivant. Donc, voici le circuit amplificateur. Là, je fais la tension U1. L'entrée est là, elle est quelque chose. Ben, les données R5 égale 9 kΩ, R4 égale 1 kΩ. Donc, les données quel est le régime de fonctionnement de l'amplificateur opérationnel suivant? بطبيعة الحال احنا شقولنا في الكور إذا كان لا sortie connectée vers la borne inverseuse راهو régime linéaire
اذا كان ما لقيناش كونيكسيون هذه راهو سي ريجيم ساتوري. بالنسبه لنا هنا عندنا لو ريجيم لينيير خاطر السورتي مربوطه في الموان. دونك اوتوماتيكمون كذا عندنا اون كونيكسيون هذه تسمى اون كونتر رياكسيون نيجاتيف. البوكل هذا تسمى اون كونتر رياكسيون نيجاتيف. اوتوماتيكمون في دي ايكال زيرو. هذه في دي ايكال زيرو. راهو ديما في الريجيم لينيير عندنا لا تونسيون هذه اللي هي في بلس موان في موان كي تيكال في دي elle est nulle. Donc, باش نجاوبو نقولو c'est le régime linéaire car tout simplement la sortie est reliée à la borne inverseuse. D'accord. Bon, هذا كل normalement تعرفوه خاطر ديجا من troisième année نعرفوا لي régime linéaire la sortie تكون connectée à la borne inverseuse. وبالنسبة للثاني régime saturé la sortie ما تكونش connectée à la borne inverseuse. باهي passons à la page suivante. باش قال هنا في الباج هذايا قال لك اكسبريمي دوني لي فالور دو لا تونسيون. دونك انا قبل كل شيء هنا دوني ليكسبريسيون دو لا تونسيون. باردون دونك لا باج 3. باهي نشوفوا الكيستيون هذه. لا كيستيون دو exprimer la tension de sortie U2 en fonction de la tension d'entrée U1. هذه la tension de sortie U2. وين la tension sortie؟ هذه la tension sortie U2 en fonction de la tension U1. Donc باش ناخذوا هنا la deuxième question. باهي قال لك U2 en fonction de U1. باهي نرجعوا للمونتاج نتاعنا. المونتاج نتاعنا ايش فيه؟ ما قلنا سان مونتاج كي فونكسيون اون ريجيم لينيير سيتادير في دي ايكال زيرو. نستغلوها الحكايه هذيك في دي ايكال زيرو سيتادير ce qui va nous donner la tension U1, c'est-à-dire la tension V+, elle est égale à la tension V-. باهي من المونتاج هنا اش نعرفوا؟ اللي tension V+, هذه هاي la tension V+, هكذا le potentiel est بين البلوس والماس c'est la tension U1. Donc on a سارح كالك V+, V+ égale à هذايا تو ديجا V+ égale à U1. ما استحقش لوا دو ما لا شيء. باهي شوفوا لا تونسيون الى البورن البوتنسيال هذايا على البورن انفرسوز هذايا لا بورن موان هذه. باهي هذه لا تونسيون في موان. كيفاش طلعوا هذايا؟ بون هنا اسهل طريقه هي نطبقوا لوا دو ماي ولا بون ديفيزور تونسيون. شوفوا نجموش نطبقوا البون ديفيزور تونسيون. كان نجيو نتبعوا ناخذوا ان كورون هنا ان كورون اي. ناخذوا سيبوزون كورون جي هنا اي. الكورون هذايا عندنا ان تي نو هنا يقول قال باش تقسم في النو هذايا. لكن هنا لومبليفيكاتور هنا قلنا سي لومبليفيكاتور ايديال. معناتها ديما لي زومبليفيكاتور شكون بيهم مسناهم سون دي زومبليفيكاتور ايديو. معناتها اي موان ايكال زيرو و اي بلس ايكال زيرو سي. اوكي معناتها الكورون هذا هو بيدو بكل باش تعدى ريستونس ار 4. بار لا سويت عندنا دو ريستونس كي سون اون سيري. اوكي هذا دو ريستونس اون سيري نجمو نطبقوا عليهم اوتوماتيكمون لو بون ديفيزور تونسيون. واضح؟ دونك هنا يقول قال انا التونسيون الصغيره وانا التونسيون الكبيره. نجي نشوف هنا لا تونسيون في موان هذه سي لا تونسيون بورن دو ريزيستونس 4 معناتها هنا. و لا تونسيون يو 2 هي لا تونسيون بورن سي دو ريزيستونس. اوتوماتيكمون في موان هي اللي اصغر من يو 2. معناتها هنا دابري لو بون ديفيزور تونسيون باش نجاوبو واش نقولوا. دابري لو بون ديفيزور راهو نخدمو بيه برشا لو بون ديفيزور. دونك هنا في الباك ماذا بينا نجاوبوا البون ديفيزور كي تبدا عندنا دو ريستونس اون سيري. سي با لا بين باش نقعدوا نعملوا في اللوا دو ماي وكذا ونعوضوا في الكورون ونعملوا سبستيسيون. دونك هنا من غير ما نقعدوا نعملوا في الحكايه هذيك اسهل حاجه هو لو بون ديفيزور دو تونسيون. شو تقول بون ديفيزور؟ نعاودوا التونسيون في موان هذه هي الريستونس هذايا. دونك في موان ايكال R4 sur R4 plus R5 multiplié par U2. Donc, on a une tension V-.
هذه la tension V-. هذه la tension V+, اللي لقيناها qui est égale à U1. Donc on peut mettre directement d'où عندنا V+ égale à V-. اش تعطينا؟ اش نلقاو هنا؟ اش نحطوهم les deux valeurs هنا les deux expressions. Donc on a V+ égale à V-. معناتها U1 égale R4 divisé par R4 plus R5 fois la tension U2. Alors, حاجتنا بالsortie. Elle est la tension U2. Donc, on peut déterminer U2 égale R4 plus R5 divisé par R4 fois la tension U1. Que l'on peut écrire aussi, donc divisé par la tension, par la résistance R4, que l'on peut écrire 1 plus R5 sur R4 multiplié par U1. Donc, هذه tension de sortie نتاعي اللي هي la tension de sortie d'un amplificateur non inverseur. Voilà, on a un coefficient d'amplification qui est positif. Donc, c'est un amplificateur non inverseur. كيف je قال لك أنا توا. Donc, donner les valeurs de la tension U2 pour les différents rythmes cardiaques suivants. نرجع لك التابلو هذاك. هاكا التابلو هذايا احنا قريناه ديجا من قبيله. Tableau de rythme cardiaque. Donc, on va suivre le tableau du rythme cardiaque. هنا لقينا la tension U1 pour les différents battements par minute, les différentes valeurs de battements par minute. نفس الشيء باش نخدموها الحكايه هذه على tension U2. هاكا عندنا U1 ما ننساش لي فالور تاعي، هاكا خدمناهم ديجا في التابلو اللي قبلها، نعوضهم في التابلو اللي من بعدها هذايا à partir de l'expression de U2. Donc هنا la tension U2 هي 1 plus R5 sur R4. كي نجي نعملوا معناتها بار كالكول هنا نعوض بلي فالور نتاعنا، on a U2 égale à 1 plus قداش الفالور تاع les résistances. عندنا les valeurs de résistance عامة R5 égale 9 كيلو اوم R4 égale 1 كيلو اوم. نعوضوهم هنا. Donc R5 égale 9 كيلو اوم باش تعطينا دونك هنا عندنا تولي بلس 9 10 puissance 3 divisé par R4 هي 10 puissance 3 le tout fois U1. Bien sûr les valeurs du U1 عندنا في التابلو اللي قبل. Donc هنا نحيو 10 puissance 3 نلقاو هذايا U2 égale 10 U1. اوكي 10 U1. ها نرجع التابلو هذايا تاع قبيله هاكا انا معناتها لي فالور هذا باش نضربوا فوا 10. هاكا الرابور بين U2 و U1 هو 10. دونك هنا باش نضربوهم elles seront multipliées par 10. باهي دونك باش نلقاو هنا الفالور الاولى دونك U2 محصوره بين 2.8 خاطر عندنا قبيله 0.28 ما بين 4.5 خاطر عندنا قبيله 0.45. الفالور الثانيه 1.7 و 2.8 et l'encadrement الاخرى 1.2 et 1.7. اوكي bon هذوما تحصلنا les deux valeurs نتاعنا les valeurs entre donc les différentes valeurs des battements cardiaques.